آپ دیکھ رہے ہیں جوک ٹی وی وسیب دی آواز. آئیے چلتے ہیں ہیڈ لائن کی. السلام علیکم خواتین و حضرات. تو سارے دے پہوے جھوک ٹی وی وسیب دی آواز اور خبر شامل کرنے جناب ملتان تو پاکستان سرائکی پارٹی دے یوم تاسیس دے موقع دوتے اور برسٹر تاج محمد لنگا صاحب دے ورینی دے موقع دوتے خصوصی گفتگو ملک اللہ نواز مرکزی صدر پاکستان سرائکی پارٹی اور کیا آکھنا یہ موقع دوتے انہوں دا آکھنا یہ کو جائی کہ صوبہ سرائکستان ساری حتمی ضرورت ہے اور پاکستان دے جتنی بھی وڈیاں جماعتیں وڈیاں پارٹیاں انہوں نے ہمیشہ ہر دور دے سرائکی قوم دے نال مذاق کیتا ہے وہ بے شک پی ٹی آئی ہوئے یا پیپلز پارٹی ہوئے یا نون لیگ ہوئے. صوبہ سرائکستان اتنی دیر تک ساکو نہ مل سی جب تک اساں روڑاں تے نہ آسوں اور روڑاں تے احتجاج کرنا ساڈا جمہوری حق ہے اور انشاءاللہ تعالی جب تک صوبہ سرائکستان نہ بن سی سرائکی قوم اور برسٹر تاج محمد لنگا صاحب دے فلسفے کو گھن کے اساں ایویں اپنی جد و جہد کو جاری و ساری رکھسوں. اور اون تو علاوہ انہوں دا آکھنا یہ کو جائی کہ سرائکی وسیب دیں جتنی بھی جماعتیں ہیں جتنی بھی پارٹیاں ہیں جتنی بھی سرائکی قوم پرست لوگ ہیں جب تک ایک فورم تے اساں کٹھے نہ تھیسوں اور اتنی دیر تک یقیناً اساں ایک تھی کہ اپنے جڑا مقدمہ ہے صوبہ سرائکستان دا ایک اساں فتح نہ حاصل کر سکسوں. ساکو چاہیے کہ تمام جماعتوں کو تمام قوم پرستوں کو کہ صوبہ سرائکستان دی خاطر اور اپنے حقوق دی خاطر اور اصول سرائکستان دی خاطر اسا کو ایک تھی ہونا پوسی اور ایک تھی کہ جب تک اساں روڑاں دے اتے آ کے احتجاج نہ کرے سوں اور حکومت کو باور نہ کروے سوں کہ صوبہ سرائکستان ساڈے واسطے کتنا ایک ضروری ہے. اور اون تو علاوہ جویں کہ ہن اگوں الیکشن آون والے ہیں سرائکی قوم کو انہوں نے پیغام دیتا کہ کہیں بھی وڈی جماعت کو ووٹ نہ دیو تاکہ تساں جب تک ووٹ نہ دیسو تا پارٹیاں کو پتہ لگ سی کہ سرائکی قوم سارے نال ہن جڑا نہیں کھڑدی تا صوبہ سرائکستان ہر حال دے وچ بنوے سی. اور آؤ سنوینے تو کہ ای موقع دوتے انہاں دا کیا آکھنا ہے. ای تو علاوہ موجود ہیں جناب ملک اللہ نواز ویس صاحب جنہیں کہ تو پتہ ہے کہ آج پاکستان سرائکی پارٹی دے یوم تاسیس آئی انہاں کو جانتے ہیں کہ سرائکی وسیب دے لوگوں کو سرائکی قوم پرستوں کو کیونکہ برسٹر تاج محمد لنگا صاحب بابا سرائکی ہیں اور میں سمجھدا کہ اج وسیب تو گھن کے کراچی تک یا پورے پاکستان دے جتھاں جتھاں سرائکی تھیندی پئی ہے تے برسٹر تاج محمد لنگا صاحب دی سب تو بڑی قربانی ہے. میں سمجھدا کہ اگر اج جھوک ٹی وی اور رضوان حسین بھی الویندہ کھڑے تے این دے پیچھے بھی برسٹر تاج محمد لنگا صاحب دی بڑی ساری محنت ہے. تو کیا فرمیسو یہ موقع دوتے سر؟ بسم اللہ الرحمن الرحیم. آج ساری پاکستان سرائکی پارٹی دے 33 سال مکمل تھی گئے یعنی 33واں یوم تاسیس ہے. میں برسٹر تاج لنگا صاحب کو سالی تو جدا 9 سال تھی گئے آج انہوں نے 9ویں برسی اساں منیندے پے. اداسی دا بھی ہے اللہ تعالیٰ انہوں کو زندگی دے اپنا صوبہ سرائکستان دیکھ کے ونجنا لیکن انہوں نے جڑی تحریک چلائی ہے جڑا کچھ انہوں نے کم کیتے اج وہ سارے واسطے مشل راہ ہے اور انہوں نے ان سرائکی وسیب دا مقدمہ لڑے جن کی وجہ کر کے اج سارے واسطے بڑی آسانی ہے. اساں انہوں دے قدم دے ٹردے قدموں دے پیروی کریں دے ہوئے اج ماشاءاللہ سرائکی تاریخ انجا تک پہنچ چکی ہے کہ جڑیاں بھی بڑیاں پارٹیاں ہیں سارے کو محسوس کریں کہ اگر سرائکی قوم نے سرائکی دھرتی نے سارا ساتھ نہ دیتا تو اللہ سے کامیاب نہ تھی. سو یہ بڑی گل ہے کہ سارا پارٹیاں نے بمائے نون لیگ نے پیپلز پارٹی نے پی ٹی آئی نے سب نے دھوکہ کیتے لیکن ای ویلے سرائکی تحریک تو وہ خوف بھی زیادہ بھی ہیں اور انہوں کو یہ پتہ کہ اگر سرائکی تحریک کو نہیں سامنے گھیرنا دیتے اساں کامیاب نہیں تھی دے. ملک صاحب ایک بڑا اہم سوال ہے پیا اکثر ساکو سرائکی وسیب دے وچوں سارے سرائکی بھراواں دے طرفوں کہ اساں ڈٹھا کہ جڑے لوگ چار دیہڑے کئی سرائکی پارٹی دے نال رہندے تے پنجویں دیوار پارٹی بنا گھندے یقیناً پارٹی تے مدر پارٹی ایک ہی ہوندی ہے کیونکہ برسٹر تاج محمد لنگا صاحب دی بڑی ساری قربانیاں. تساں کیا سمجھدے کہ اساں قوم کو سرائکی قوم کو ڈیوائڈ نہیں کریں دیانے؟ دیکھو تساں میں کچھ بیا سمجھنا جڑے کو تساں آدھے پہ ہو ان ویلے پاکستان تقریباً جلے 18 کروڑ ہیں ہائر ایجوکیشن کمیشن کے مطابق جلے 18 کروڑ آبادی ہے 8 کروڑ سرائکی ہے یعنی ہوں کم از کم جڑے 22 کروڑ 10 کروڑ سرائکی ہے. بلوچستان دا 1 کروڑ 53 لاکھ کا صوبہ ہے جن 10 جماعت ہیں کوئی ملیٹنٹ ہیں کوئی جناب علی جمہوری ہیں یہ ساکو 10 کروڑ دی جنگ لڑن واسطے اساں کوئی پارٹیاں دی ساری کوئی پابندی کیا نہیں سارا آپس لڑائی جھگڑا کوئی نہیں اساں کٹھے میں کلا پاکستان سرائکی پارٹی کلا کچھ نہیں. یہ ٹھیک ہے اگر اتحاد ہو سی پاکستان سرائکی پارٹی مرکزیت ہائی ہے راسی اور انشاءاللہ اساں سارے رل کے لیکن انہیں 10 کروڑ کو جگاون واسطے جتنی بھی لوگ بنے ودے اساں انہوں دے
मुखालिफ नहीं, लेकिन असांजे के जड़े मकसद कट्ठा थी वे सारे इकट्ठे थियूं असां अपने पार्लियामेंट चाहूँ और ॾाह करोड़ के जड़े सारे नुमाइंदे वन खर्चन इंशाअल्लाह इन जरूरत ना उसी असां अपने ताकत नाल सूबा घेरने छो। जी खवातीन हज़रात, आखिर दे मैं चाहता कि झोंक टीवी वसेब की आवाज़ पूरे पाकिस्तान दे सराइकी कौम की आवाज़ बनो है और बैरून मुल्कों के जोड़े सारे सराइकी लोग बैठे बड़ी सारी मुहब्बत करें, यकीनन तुहाडे नाल भी बड़ी सारी मुहब्बत करें और झोंक टीवी हमेशा हर फोरम के उत्ते अपने वसेब के मसाइल होवन या वसेब की कोई गाल हो तो हमेशा अपने वसेब के लोगों की गाल करें, खास तौर पर जोड़े सराइकी वसेब के लीडरान हैं, कौम परस्त हैं, उन्होंने आवाज़ बनाया। तुसा क्या फरमाइशो? जी बिल्कुल ठीक है, तुहाडा रिजवान साहब बहुत सारा कम है, तुहाडा है, बाकी सारे जड़े चैनल बनाई वे यूट्यूब सब लोग और सारी धरती के लोग मेरे कम करें पे। मैं समझदा कि तुहाडा भी बहुत सारा काम है और सारे दोस्तों का काम है, ये तो मैं आदा पे सारे लोग अस रल के जड़े कम करे सो अस मंजिल गिनसो। एक अकलीत मैं कोई सूबे के खिलाफ नहीं, सिंध एक थोड़ी छोटी कौम है सराइकी दिन इस बार पंजाबी एक थोड़ा जहा इलाका है, मखसूस इलाका पाकिस्तान है वो सूबा गिन के बल्कि सारे उत्ते भी कब्जा की करें। इवें बलोचिस्तान 1 करोड़ 23 लाख की आबादी वो भी सूबा की करें, 3.5 राउंड अबाउट 3.5 करोड़ के खैबर पख्तूनख्वा है वो भी सूबा की करें, जिन्होंने 10 करोड़ की आबादी है उन्होंने को सूबा कहनी। इन वास्ते बड़ा जरूरी है कि तुसा भी काम करो, बे चैनल भी काम करें और बल्कि मैं आखा कि अमली जद्दोजहद की जरूरत है, हम खाली जुबानी कलामे दी। ये आइंदा इलेक्शन जोड़ा भी आंदा पे सराइकी तारीख को सराइकी पार्टियों को तुसा वोट दो ताकि अस अगे बन के असम्बली बन के अपने हकूक हासिल कर सकें। जी खवातीन हज़रात से गुफ्तगू करें पे मलिक अल्लाह नवाज वैस साहब आप जोड़े ना सदर हैं पाकिस्तान सराइकी पार्टी दे और सराइकी कौम को बड़ा खूबसूरत पैगाम देते पे। आखिर दे शेर दे इजाजत चाहसा कि तू मेहनत कर, मेहनत दा सिला जाने खुदा जाने, तू मेहनत कर, मेहनत दा सिला जाने खुदा जाने, तू डिबा बाल के रक्षा हवा जाने खुदा जाने। खवातीन हज़रात जुड़े रहो झोंक टीवी वसेब दी आवाज़ देना अपने मेज़बान रिजवान हुसैन को दिसो इजाजत। अल्लाह हाफिज़, अल्लाह निगहबान। चैनल को लाइक करे सो, कमेंट्स करे सो, चैनल को सब्सक्राइब करे सो और वीडियो को ज़्यादा तो ज़्यादा शेयर करे सो। बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। दे रहा सो झोंक टीवी वसेब दी आवाज़।